ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىساق 2019-يىل 9-ئاينىڭ 26-كۈنى. ھەپتىگە پەيشەنبە. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى ئېغىز سۆز. جاڭ سىنجى نۇتۇق سۆزلەش پائالىيىتى بىلەن داۋاملىق يۇتۇبقا چىقىپ تۇرىدىغان جاڭ سىنجى ئەپەندى نېمە دېدى؟ بۈگۈنكى، تۈنۈگۈنكى سۆزىدە دېسەڭلار، ئۇ دېدىكى، ھازىر جۇڭگو ھۆكۈمىتى دېمىدى، بىراق رەئىس شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا تەسلىم بولۇشقا تەييارلاندى، دېدى. بىز ئۈچۈن، سىز ئۈچۈن ئەگەر مۇشۇ سۆز شۇنداق قويۇلسا، شۇنداق ھەرىكەت ۋە شۇنداق تەييارلىق بولسا، بۇ سىز بىلەن بىزگە ئىنتايىن زور ئىش. ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ناھايىتى تېز ھالدا، بەلكى كېڭەش پالاتا، ئاۋام پالاتا، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ناھايىتى تېزلىك بىلەن شياڭگاڭ توغرىسىدا بىر پارچە قانۇن لايىھە ماقۇللىدى. بۇلارنى كىشىلەر كېچىكىدۇ دېيىشكەنىدى، لېكىن ناھايىتى تېز ھالدا ماقۇللىدى. ھازىر ئەمدى ئىككى پالاتانىڭ ئومۇمىي يىغىنىدىن بۇ قانۇن لايىھەنىڭ ئۆتۈشى 10-ئاينىڭ 15-ىگىچە بېرىشى مۇمكىن دەپ پەرەز قىلىشتى كىشىلەر. بۈگۈن سىلەرگە بىز مۇشۇلارنى دەۋر قىلغان ھالدا لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتاسى، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئىككى پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى چارشەنبە كۈنى شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى ئاليوت ئېنگېل ھەپتىنىڭ 3-كۈنى مۇھاكىمە قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. قانۇن لايىھە بۇ كومىتېتنىڭ شياڭگاڭ خەلقىنىڭ قارشىلىق كۆرسىتىش ھەرىكەتلىرىنى قوللايدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ئۇ مۇنداق كۆرسەتتى، ئۆتكەن بىر نەچچە ئايدىن بېرى بىز شياڭگاڭ خەلقىنىڭ باتۇرلۇقىنى، بەلكى ئېگىلمەي، سۇنماي، ئۆزلىرىنىڭ ھوقۇقلىرىنى ۋە ئەركىنلىكىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇردۇق. بىز يەنە بېيجىڭنىڭ كۈچ كۆرسىتىپ، ئوخشاش بولمىغان سادالارنى باستۇرغانلىقىنىمۇ كۆرۈپ تۇردۇق. جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتىگە ۋە ھېلىقى شياڭگاڭ خەلقىنىڭ ئەركىنلىكى ۋە ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىغا كىشىلەرگە ناھايىتى ئوچۇق ھالدا، كەچۈرۈڭلار، ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىغا پۇتلىكاشاڭ ۋە توسقۇنلۇق پەيدا قىلىۋاتقان كىشىلەرگە ناھايىتى ئوچۇق ھالدا شۇنداق ئېيتىپ قويايلىكى، ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى بۇنىڭغا قول قويۇشتۇرۇپ قاراپ تۇرمايدۇ. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئوخشاش بىر كۈندە ھەم شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى قارشى ئاۋازسىز ماقۇللىدى. ئورتاق رەئىس سېناتور ماركو روبىيو كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ نوپۇزلۇق ئەزاسى، بىر نەپەر سېناتورى بايانات ئېلان قىلىپ، قانۇن لايىھەنىڭ ماقۇللانغانلىقىنى مەدھىيەلىدى. سېناتور ماركو روبىيو مۇنداق دېدى: شياڭگاڭ خەلقى ئۇزۇندىن بېرى قەدىرلەپ كەلگەن ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ۋە ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بىر پەيتتە، مەن ئۇلارنىڭ، يەنى شياڭگاڭ خەلقىنىڭ ئامېرىكا ۋە ئەركىن دۇنيانىڭ ئۇلارنى قوللايدىغانلىقىنى بىلىپ قېلىشىنى ئۈمىد قىلىمەن. ئىككى پارتىيە ئەزالىرىدىن تۆت نەپەر سېناتور باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەسىنىڭ بېيجىڭغا تارقاتقان ئوچۇق سىگنالى شۇ بولدىكى، ئۇلار شياڭگاڭنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇشقا دەخلى-تەرۇز قىلىدىغان بولسا، ئاقىۋەتكە ئۆزلىرى مەسئۇل بولىدۇ. شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسى ئامېرىكىنىڭ قولىدىكى شياڭگاڭ سىياسەت قانۇنىنى كۈچەيتىش نۇسخىسى دەپ قارالدى. نۆۋەتتە دۆلەت مەجلىسىدە ئىككى پالاتا ئەزالىرىنىڭ قوللىشىغا ئېرىشتى. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ نوپۇزلۇق ئەزاسى مىچېل ماككاۋول مۇنداق دېدى: شياڭگاڭدا قارشىلىق كۆرسىتىش دېموكراتىيە بىلەن مۇستەبىتىزم، ئەركىنلىك بىلەن زورىۋاللىق ۋە ئەركىنلىك بىلەن ئېكسپلۇئاتاتسىيە قىلىش ئوتتۇرىسىدىكى كۈرەشتۇر. قانۇن لايىھە بېيجىڭغا شۇنداق سىگنال تارقاتتىكى، ئۇ بولسىمۇ زورىۋاللىق ۋە رەھىمسىزلىك چوقۇم بىر ئاقىۋەتكە مەسئۇل بولىدۇ.